نئیں چاہیدے ساکوں چور لٹیرے، نہ اے تیرے نہ ہن میرے، ساکوں تاں بس ہکو خان چاہیدے، خان چاہیدے، ساکوں کپتان چاہیدے، خان چاہیدے، وے ساکوں کپتان چاہیدے۔ چوراں کوں ایں ہتھ ہے پایا، پوری قوم کوں ایں ݙسایا۔ چوراں کوں ایں ہتھ ہے پایا، پوری قوم کوں ایں ݙسایا۔ ساݙے ملک کوں لٹ تے کھا ڳن، سارا پیسہ لندن چا ڳن۔ چور نہ بے ایمان چاہیدے، خان چاہیدے، ساکوں کپتان چاہیدے، خان چاہیدے، وے ساکوں کپتان چاہیدے۔ چاہیدے ساکوں چور لٹیرے، نہ اے تیرے نہ ہن میرے، ساکوں تاں بس عمران چاہیدے، خان چاہیدے، وے ساکوں کپتان چاہیدے۔ ساݙے خان دی دنیا دیوانی، ختم نہ تھیسی ایندی کہانی۔ ساݙے خان دی دنیا دیوانی، ختم نہ تھیسی ایندی کہانی۔ اللہ دا ہے خان تے سایہ، خان کݙہیں وی نئیں گھبرایا۔ لیڈر شیر جوان چاہیدے، خان چاہیدے، وے ساکوں کپتان چاہیدے۔ نئیں چاہیدے ساکوں چور لٹیرے، نہ اے تیرے نہ ہن میرے، ساکوں تاں بس عمران چاہیدے، خان چاہیدے، وے ساکوں کپتان چاہیدے۔ خان جیل میں قید ہے، لیکن پھر بھی وہ آزاد ہے۔ پورا ملک اس وقت خان کی مٹھی میں ہے۔ یقین نہیں آتا تو آپ اپنے دل سے پوچھ لیں۔ میرے پاکستانیوں، خان کا ایک اشارہ، حاضر ہے لہو ہمارا۔ یقین کریں، یہ کوئی مذاق نہیں ہے، یہ کوئی مخول نہیں ہے جناب۔ عمران خان ہماری جان ہے، ہمارے دلوں کا شہزادہ ہے وہ۔ یہ خان صاحب کا ترانہ پورا میرے چینل کے اوپر پڑا ہے جناب، آپ صرف سرچ ماریں کہ خان چاہیدا ہے، انشاءاللہ پورا سانگ آ جائے گا۔ آپ نے ضرور سننا ہے اور حق سچ کے ساتھ ڈٹ کر مقابلہ کرنا ہے، یعنی کہ حق سچ کا ساتھ دینا ہے۔ جھوٹے پہ خدا کی لعنت۔ اللہ پاک آپ کو سلامت رکھے، ہنستا بستا پھولوں کی طرح مہکتا ہوا رکھے۔ نماز پانچ وقت ادا کیا کریں، والدین کی خدمت کرتے رہا کریں اور ہمسایوں کا رکھیں خاص خیال۔ اللہ نگہبان۔